باللہ الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ منی ماتاں، منی گوہاراں، منی پت و براتاں، اول و ایشی کہ من شمئے درستانی باز منتوار اوں کہ مئے مرچیگیں جلسہ مئے شمئے ترقی ءِ دارگ ءَ و ہرچی کہ مئے دیما قومی کار بوتگاں، ایشانی بابت ءَ بوتگاں۔ دومی مسئلہ مئے ادے ملیں زرئیگ انت۔ او مئے زمینانی ہم معاملہ ءَ ما کمے گپ جنیں۔ آئی علاوہ اے ہرچی کہ بارڈر ءَ ما کار کتا ہوں شمارا گوشاں، اگاں بارڈر ءِ مردمے نشتا آ تصدیق کا۔ و ہرچ کارے کہ مئے نوں پش کپتا و دارگ بوتا، من کہ مرچی شمئے مچی ءَ ادا گندگا اوں، منا وتی اللہ چہ امید انت کہ شمئے درسیں فنڈ مرچی ءَ چہ رند ریلیز بنت۔ منی سرا یک شگانے 3 سال کوئٹہ اسمبلی تہا او جنگ بوتا کہ اے مرد نہ ایم پی اے، نہ ایم این اے، نہ سینیٹر اے، اے چو کار چیا کن؟ بلے من ہمے شگان ءِ سرا فخر انت۔ بلے من مرچی ہمے جستا کئیں، شما کہ مردمانی ووٹ گپتا، شما کہ ہر سال ادا وزیر و گزیر ئے، شمئے دست کیا داشتگا کہ کار مکنے؟ شما ہم کار بکنے۔ واجہاں، منی بیبیاں، مئے مستریں کار و کارکردگی اے 3 سال ءَ کہ جام کمال حکومت ءَ ما گتا، آ ایش کہ ادا سی پیک ءِ آہگ ءَ رند اے فیصلہ کنگ بوتا۔ اے فیصلہ کنگ بوتا کہ ادے مردماں، گوادر ءِ مخلوق ءَ، ادے 40,000 مردماں شفٹ کنگ۔ بلے ہر وقتے کہ ماسٹر پلان بنتا، ماسٹر پلان ءِ توکا فیصلہ کنگ بوتا کہ گوادر ءِ مردم شفٹ نہ باں، آ ہمدا نیلیں زرے کرا نشتگا پوتے۔ اے استیں جام کمال ءِ اولی کارکردگی و مئے حکومت ءِ اولی کارکردگی۔ ڈاکٹر مالک صاحب مئے ملک ءِ، چہ مئے ملک ءَ آئی ءِ تعلق ءَ، مئے علاقہ ءِ کہ وزیر اعلیٰ بوتا، آئی ءَ اے کار کت نہ کتا، بلے ما اے کار ءَ را کتا۔ دومی مستریں کار مئے ماہیگیرانی، بلے اے ماہیگیراں وتی احتجاج بے وڑ و پیم کتا، اشاں احتجاج کتا۔ اشاں وتی احتجاج ریکارڈ کنگا چہ رند ہمے ایکسپریس وے کہ بنگا بوتا، ہمے ایکسپریس وے کہ بنگا بوتا، اشانی ماہیگیری ختم بوگا بوتا۔ اشی ءِ نقشہ 8 و 10 سال ساری بنتا۔ آ نقشہ آ ٹیما بنتا، آ ٹیما ما ایم پی اے، ایم این اے حکومت ءَ نہ بوتگے۔ بلے اے چائنیز نقشہ کسا اشتا چینج نہ بی۔ بلے ماہیگیر ادا نشتگا، شمئے وجہ راہ پچ بوتا نہ بوتا۔ شما بگوشے، شمئے نور لانچانی راہ پچے، شما دریا روئے نہ روئے، اے مئے کارکردگی۔ گپے گوشتا کتا پیش داشتا، او پدا بریک واٹر و اشانی لانچانی لنگر کنگے واسطہ گودی ہوں ارباں روپیے کے بنگا، اے مئے کارکردگی۔ 35 سال ءِ حاکمی ادا کلانچی پاڑے مردم است نہیں ادا کلانچی پاڑے۔ ادا اشاں فیصلہ کتا حکومت ءَ کہ کلانچی پاڑے مردماں ما ادا چہ گلینیں۔ من و ہوت گپور بوتگیں، ما شتگیں گوادر ءِ شہر ءَ، گوادر ءِ دل ءِ توکا مردم نشتگاں، بلے نہ آپ است، نہ بجلی ءَ، نہ روڈ ءَ۔ ما شتا ایشانی میتگا، ما زبان کتا، ما گفتا نہ ما وزیریں نہ گزیریں، بلے مئے دست رسی ما شمارا بجلی دئیں۔ و چیزے علاقہ ما بجلی داتا و باقی مئے انو کمبا جام حکومت شتا، باقی کمبا شمئے دارگ بوتگا، بلے مرچیگیں جلسہ چہ رند انشاءاللہ شمئے کمبا ضرور کا۔ حرکت ءِ توکا برکت ایں۔ آئی ءَ را شگان مجن۔ آئی ءِ استے پادا مجپی۔ آئی ءِ ہمراہداری ءَ بکن، آئی ءِ براتی ءَ بکن۔ گوادر ءِ مئے ٹیما من کہ وزیر بوتگو، پسنی ہوں ہمے پیما بے آپی ءَ تلوستا۔ بلے ہمے 3 ماہ وزیری ءَ، 3 ماہ، 3 ماہ وزیری ءَ پسنی ءِ لوگ لوگ ءَ ما آپ سر کتا۔ او شمئے گوادر ءِ آپ ءِ واسطہ 2 ارب روپئی ءِ پروجیکٹ چلگا ایں، دو ڈیم نوکیں بنگا ایں، یکے دوسی ڈیم پسنی ءِ تیار ایں، یکے شنزانی ایں۔ او پائپ لائن چہ اودا اتکا، او اے فیصلہ کتا بوتا گوستگیں سالا کہ اے ماہ جون ءَ شمئے لوگ لوگ ءَ نوکیں pipe line be, G D A کار چلگا ایں و شمارا آپ رسی۔ من زی شتگوں جی ڈی اے جست کتا، گوشی ما ٹھیکیدار ایں، من گوشی شما کار بند کتا، اے کار سلو ایں۔ گوشی ٹھیکیدار ایں، ما 45 کروڑ ءَ وامدار ایں، مئے زر داشتگ۔ اڑے تو آپ ءِ زر ءَ مردم نہ داری وتی ملک ءِ نیک بات۔ یعنی تاکہ جام کمال بوتا، زر مچ بوتا، رچگا بوتا، آئی روگا رند بلوچستان و پاکستان دنیا زر کٹتا۔ اے گپ باوری گپ اے۔ اے پاکستان بجٹ، اے پاکستان زر پہ مرد روگا کٹتا۔ ہمے پیما ما وتی حساب جتا۔ انو وجہ شما تربت ءِ مردماں بچارے، تربت و پنجگور مئے مکران تعلیم ءَ پٹھانانی مقابلہ کنگ ءَ۔ چچو سی ایس ایس افسر اودا پیدا بوتا، چچو استے ڈی سی کمشنر تربت ءِ مردمے، چچو سیکرٹری پنجگور ءِ مردمے۔ شما پورے گوادر ڈسٹرکٹ ءَ بروئے، پنچ تحصیلدار پورے ڈسٹرکٹ ءَ نیڑے، پنچ تحصیلدار نہ، یک مردمے تحصیلدار نہ۔ مئے پورے ڈسٹرکٹ ءَ یک مردمے ڈی سی نہ۔ چیا؟ من کہ سیاست شروع کتا، من دیستا پورے ڈسٹرکٹ ءِ کالج دو آں۔ یکے میر احمد کلمتی کالج پسنی ءَ، یکے استے گوادر ءِ کالج ءَ پدا لیکچرار نے۔ مئے نوں گناہ ہمیش انت کہ ما گوادر ءِ گرلز کالج داتگ، بلڈنگ ءَ بروئے بچارے، گرلز کالج تیار انت، رنگ و روگن لوٹی کار بند انت۔ کار چیا بند انت؟ واجہ زر داشتگ نوکیں حکومت ءَ۔ پسنی ءَ ہمے گوادر ءِ بچکانی کالج ءَ 10 کروڑ روپئی داتا، 14 کروڑ روپئی داتا۔ پسنی ءَ 10 کروڑ ءِ کار چلگا ایں، بوائز کالج ءِ کار بند ایں۔ چیا بند ایں؟ 8 ماہ ایں، جامع حکومت شتا۔ اڑے حکومت جامع شتا، شما اتکگے، اے کتگیں کاراں چیا خراب کنے؟ گرلز کالج پسنی ءِ تیار ایں، کار بند ایں۔ اورماڑہ بچکانی کالج داتا، کار بند ایں۔ جنکانی کالج است اورماڑہ داتا، کار بند ایں۔ جیونی ءِ 13 کروڑ روپئی، جیونی والا دا مرچی نشتگاں، 13 کروڑ روپئی پی ایس ڈی پی ءَ مان ایں۔ اگر 3 ماہ ءَ کار اسٹارٹ مہ بی، زر رواں، لیپس با۔ اے کار استے شروع نہ ایں۔ مئے کلانچ ءِ روڈ آں کار شروع نیاں۔ او ما وتی 2 سال، 3 سال ءِ توکا، گوادر ءِ توکا کہ اٹ کارے کتا دراہ ظاہر ایں۔ پسنی ءِ شور پروٹیکشن بنائینتا ظاہر ایں۔ ما نقشہ چینج کتا، ماہی گیرانی گوشتا کہ ما اے نقشہ کہ ما چینج کتا، ادا ماہی گیرانا راہ برسی، راہ پچیں۔ نوکیں گودی ءِ کار استے بوگا ایں۔ شمئے میرین ڈرائیو بنتا، میر غوث بخش بیزنجو اسٹیڈیم فٹبالرانی واسطہ، نوجوانانی واسطہ یک بہترین اسٹیڈیم گراسی جوڑ کتا۔ کرکٹ گراؤنڈ مئے استے، پاکستان شتریں کرکٹ گراؤنڈ ما جوڑ کتا۔ اور شما زانے چہ پیم جوڑ بوتگا؟ ادا گٹر صاف کنگے مشین لگتا۔ چما ساری جتا بوتا، بلے ناکارا بوتا۔ ناکارا بوتا، ہمے مشین ءِ سرا ما جام کمال برتا، ما گوشتا ایشی ءَ شر بکنے۔ آ مشین شر کتا، کارا ہمائی آپ ءِ سرا کرکٹ و میر غوث بخش بزنجو گراؤنڈ گراسی کتا۔ ادا شما نیو ٹاؤن ءَ، نیو ٹاؤن ءِ پلاٹ گوادر ءِ مردمانی واسطہ بوتگ۔ نیو ٹاؤن ءِ اسکیم گوادر ءِ و گوادر ڈسٹرکٹ ءِ مردمانی اسکیم ءِ۔ بلے شما منا بگوشے کہ شمارا چچو پلاٹ ملتا ادا؟ ہزاراں پلاٹانی کاغذ بنائینتا، بہا کتا، بلے نیو ٹاؤن ءِ روڈ نہ بنائینتگا۔ نیو ٹاؤن ءِ مردمانی آپ ءِ بندوبست نہ کتا۔ بروئے نیو ٹاؤن ءِ مرچی روڈاں بچارے، اے ہم مئے ٹیم ءِ گا۔ اے کہ ادا درچک لگتگا، اے ہم ما بنائینتگا۔ 3 سال ساری چون پیریں مردم ادا نشتگا، اے نہ بوتگا۔ سنگار ءِ 1 ارب روپئی ڈی سی ءِ کرا ایر بوتا، 1 ارب روپئی۔ ایشاں خرچ نہ کتگا۔ ما سنگار ءِ پیسہ خرچ کتگا۔ و سنگار ءَ بروئے، اودا ہم پارک و روڈ و درا بنگا انت و چیزے بنتا۔ دو اسپتال منظور کتا مئے کرا، ما نشہ ءِ خلاف ایں۔ مردم گوشاں شما استے اسٹیڈیم چیا بنائینے، شما فٹسال گراؤنڈ چیا بنائینے۔ ما ادا نشہیانی علاج ءِ واسطہ دو اسپتال منظور کتا، پی ایس ڈی پی ءَ مانا، یکے پسنی ءِ واسطہ، یکے گوادر ءِ واسطہ کار داشتگ انت۔ مئے خواہش ہمیش ایں کہ مئے نوجوان بواناں، سی پیک ءَ بنی، اے ہمیدا استے روزگار بکناں، اے ہمیدا نوکری بکناں۔ بلے تعلیم ءِ جند کہ مارا نبی، شمئے چکانی واسطہ کالج کہ نبی، شمئے چکانی واسطہ شریں اسکول کہ نبی، شما چہ پیم استے، شمئے چک دیما روے، شما اے ترقی ءَ پش کپے۔ لہذا مرچی جلسہ ءِ توسط ءَ ما استیں ہمے مطالبہ کناں کہ قدوس صاحب تو استے مئے بلے مئے پارٹی ءِ وزیر اعلیٰ، و مرچی ہمے گپانی وجہ ءَ مئے پارٹی ءِ صدر ءَ جام کمال ءَ قدوس ءَ را شوکاز نوٹس ءَ داتا کہ یا سیدھا بو یا ترا ما بدل کنیں۔ ما نہ گوشے کہ ما ترا بدل بکنیں، ما گوشے سالے 6 ماہ استیں تو ہمے علاقہانی ترقیاتی کار کہ داشتگا، پورے بلوچستان ءِ ترقی ءِ پہیہ ءَ تو جام کتا، پورے بلوچستان ءِ فنڈز تو ایم پی ایزانی داشتگاں، ایشی ءَ تو مکن، اے ترقی ءَ بلے کہ جاری و ساری ءَ مارا استے تو وزیر اعلیٰ بے شر، میر حمل صاحب وزیر اعلیٰ بے شر، مارا ہچ اعتراض نہیں۔ بلے تو کہ مئے کاراں، ما و مئے خواہش ہمیشہ کہ شما کہ کائے یا باندا ادے ایم پی اے کہ وزیر اعلیٰ بی، اے ایم پی اے پدا استے ہمے کار کہ ما کتگ ایشاں دیما با، نیکسٹ وقت ہمے کتگیں کاراں تو چیا خراب کنے۔ دومی معاملہ مئے بارڈر ءِ معاملہ۔ بارڈر ءَ بھی ما کہ دست جتا، و من و واجہ غفور ہوت بوتگیں، اے بارڈر ءَ ما امیگریشن پچ کنائینتا۔ مئے خواہش ہمیش ایں کہ مئے چک ادا روزگار بکنن اور روچے 500 مردم، 1000 مردم کسے ویزا است بارڈر ءَ گوزگا انت۔ بارڈر ءَ لیگل ٹریڈ استے ساری ءَ نہ بوتا، انو ما پچ کتا۔ اے یک بلائیں گپے کہ صرف بلوچستان ءَ تافتان ءَ چہ رند مئے گوادر ءِ بارڈر ہوں استے کاروبار ءِ واسطہ پچ بوتا۔ اے مئے استے کارکردگی۔ دومی معاملہ زرعی۔ مولانا صاحب ءَ اے دھرنا داتا، ماہیگیرانی معاملہ چست کتا، مئے اخلاقی سپورٹ مرد ءَ را گون بوتا۔ انگا مئے اخلاقی سپورٹ اگر شریں کارے کاں آئی ءَ را گون۔ او 32 روچا دھرنا بوتا، بلے زی منی جیونی ءَ مئے مردم اتکگا، اے گوشا انگا ٹرالر چلگا۔ نوں ما ہمیشیں ہوت گبورا او ما فیصلہ کتا، ما اے سمجھا تھنا مردماں وتی لائحہ عمل انچیں جوڑ کنگ لوٹی کہ ہڑتال کا پریشر ڈیولپ بی، فیصلہ ہرو مسئلہ حل بکن۔ ما وتی اسٹوڈنٹ لائف ہڑتال کتا، ما RCD ہائی وے بند کتا، مرچی بھی احتجاجی جلسہ ہے، بلے مرچی کے جلسہ انشاءاللہ اے مردم او کہ شما اتکگے ادا جلسہ کتا، منی دل گوشی ما کہ کوئٹہ سر ببا، میں کوئٹہ سر بوگ ساری شمے پیسہ ریلیز با۔ بلے آئی ءِ نتیجہ ای بگی۔ او ہمے ٹائم او دومی ایشی کہ مئے خواہش ہے کہ دا معاشی گوادر ہستے، معاشی ہب بنے۔ ہم لوگوں کی خواہش یہ ہے کہ یہ سی پیک کا جھومر ہے، گوادر کا یہ پورٹ چلے، گوادر کا جو فشریز ہے وہ ڈیولپ ہو۔ 1 ارب روپے ایک ماہی گیروں کے انجن کے لیے اس PSDP میں ڈالے گئے ہیں۔ PSDP number میں ماہی گیروں کو دے دوں گا۔ 1 ارب روپے فشریز سیکٹر میں ماہی گیروں کے ڈالے گئے ہیں، انجن کے وہ پیسے روکے ہوئے ہیں۔ اگر یہ انجن ادھر آئیں گے تو 500، 1000 لوگوں کو نئے انجن ملیں گے تو ان کا کاروبار آگے جائے گا۔ باقی بات ہو رہی تھی معاشی ترقی کی۔ ہمیں یہ دیکھنا پڑے گا کہ ہم جو بھی ادھر کریں، اس سے ہمارا ترقی متاثر نہ ہو۔ ہمارا منشور گوادر کے عام لوگوں کو روزگار دینے کا ہے۔ ہمارا منشور یہ جو سی پیک پروجیکٹ ہے، اس کو کامیاب کرنے کا ہے۔ ہمارا منشور گوادر کے عوام کو اس سی پیک میں شامل کرنے کا ہے۔ ہمارا منشور گوادر میں یونیورسٹی لانے کا تھا، ہم یونیورسٹی لے آئے اور ہمارے بچوں کو ادھر پڑھانے کا ہے۔ آٹھ کالجز پہ کام ہو رہا ہے ادھر، یہ ہمارا منشور کا حصہ تھا اور وہ کام جاری ہے جو رکا ہوا ہے اور انشاءاللہ کھل جائے گا اور یہ کالج منظور ہوں گے اور انشاءاللہ یہاں ہمارے بچے پڑھیں گے۔ مگر بات میں کہ ہمارے کچھ مسئلے جو میں ڈسکس کرنا، من شمارا گوشگ لوٹی کہ ہر چیز پہ وڑ و پیم۔ منی کرا پسنی مردم اتکگا۔ پسنی مردم گوشگا ہاں کہ یک گوارزتکے و ناکوے دو گروپ بنتا پسنیا، مئے سیٹانی مڑتگا۔ گوشی کہ یک گروپیا گوشتا تو سندھیاں کشے۔ بابا، لانچ مئے بلوچانی ہے، فیکٹری مئے بلوچانی ہے، گوادر فیکٹری مئے بلوچانی ہے۔ مئے بلوچ وتی فیکٹریانی توکا گلگتی دارا، گلگتی ہمیشہ دارا، آ برپے ملک مردماں۔ آ استے ہمے فریزنگ ءِ ٹیما کہ سک سرد ءِ، ہما سردی ءِ توکا، ہمے فریج ءِ توکا رو کار کا۔ بلوچ ما شما ہچو سردی ءَ کار کت نہ کنیں۔ ایک مرد ءَ کشے فیکٹری بند بی۔ اور دومی ایشے کہ اے کہ سندھی استا، اے مئے انو بارڈر ایں، مئے بارڈر ءِ درائیں کاروبار مزدوری سندھی کنگا ایں، کاروبار بلوچ ئیگ ایں۔ اے سندھی کہ ادا چہ گلینگ با، مئے کار بند بی۔ او اے کاروباری اصول ایں۔ اگاں محمد پیرو ءِ دفترے بی، زرے بی، اللہ ایشی ءَ سیر و آباد بکنا۔ ایشی ءِ مرضی کہ چائنیز داری شر، بلوچ داری سر، سندھی داری سر۔ اے کاروباری معاملاتاں بایدیں مئے ہرچ پارٹی کہ ہستے، آ ہستے، مئے گوادر چیمبر آف کامرس ہستے، مئے انجمن تاجران ہستے، ایشاں مشورہ بکن۔ چیا مئے جہد ایشانی ترقی ءِ جہد ایں، مئے جہد ایشانی نقصان دیگ ءِ جہد نہ ایں۔ ہمے پیما ادا ہستیں مئے ہوٹل ہستاں، ہوٹلنگ ءِ کاروبار ہستیں۔ ہوٹلنگ ءِ کاروبار مئے بلوچانی، ساحل ہوٹل بلوچے، رائل ہوٹل بلوچے گے، غفار ہوٹل، صدف ہوٹل بلوچے گے۔ ما ادا کوشش کتا کہ ٹورازم ڈیولپ بہ بی، ڈنی مردم ادا بے، آ وتی پیسہ ادا خرچ بکا، مئے مردمانی ہوٹل بہ چلا، مئے مردمانی دکان بہ چلا۔ اچو کہ ملیشیا ایں، اچو کہ تھائی لینڈ ایں، ڈن ءِ مردم ادا بے، جیونی ءَ برو اوکاڑہ، جیونی ءِ سن سیٹ ءَ بچاری۔ سیریں مردم کہ ادا کہ، سیریں مردم ادا کہ، سیریں مردم ءِ بو وش ایں۔ سیری وشیں چیزے۔ گریبی ءَ لعنت ایں و گریبانا حق است کہ آ سیر بہ باں۔ گریبانا حق است کہ آ سیر بہ باں، آ وتی جہدا بہ کناں۔ و ادا اگاں ٹورازم دیما رو، ادا استے ای پورٹ چلی، ادا گوادر ءِ مردم روزگار بہ باں، ادا خوشحالی کہ ایشی توکا ہچ خرابی نیست۔ نوں منی استے گزارش ہے کہ ہرچ پارٹی ہمے پیما یک معاملہ بوتا۔ چھٹیانی روچا ما ادا کوشش کتا، نیو ایئر ءَ ادا پروگرام کتا، مردم لوٹائینتگا، وتی گوادر ءِ پبلسٹی کتا کہ گوادر ءِ زر شریں، میرین ڈرائیو شریں، ادا ہوٹل شریں، شما بیائے۔ شمارا باور کا پورے گوادر ءِ ہوٹل بک بوتگا۔ سرے روڈ کہ ما بند کتا، مئے کار کرتتا۔ اورماڑا دیما شتا، اورماڑے سنگت گونا۔ اورماڑے سنگت گونا ہر ہستے پشنبے آ 2000، 500 آ چہ 1000 مردم اودا چکر رگا کے۔ بلے گوادر ءَ ہمے معاملہ کرتتا۔ ہمے ٹائما انو مئے خواہش افغان ٹرانزٹ ٹریڈ ادا مئے پورٹا اسٹارٹ بہ بی۔ او پورٹا مئے افغان ٹرانزٹ ٹریڈ ءَ ما افغانی سیٹانا یک چارٹر جہازے توکا آورتا ادا۔ ہمے روچا آورتا، ہمے روچا پورٹ بند بوتا، آ گپا مارا اعتراض نہیں، آ ساری پروگرامے بوتا۔ بلے مئے ایکسپریس وے ءَ ما روگی بوتگے، آ کہ بند بوتے، مردم شتگیں، مئے کاروبار شتا، اے گوادر ءِ نقصان ہے۔ نوں ہرچ پارٹی کہ ہستے، چاہے مئے پارٹی بہ بی، چاہے قوم پرست پارٹی بہ بی، چاہے ہستے حق دو تحریک بہ بی، اے معاملہ بایدیں ما ہرچی کنیں، ما وتی تاجراں مشورہ بکنیں۔ اگاں ما اے وڑ نہ کنیں، مئے شمئے سیاستدانانی جہد ہمے مردمانی ترقی ءِ واسطہ انت۔ اگاں اشانا نقصان رسی، ترقی ءَ نقصان رسی، فائدہ ءَ اشانی نقصان رسی، گڑا ایشی ءِ نیگیٹو امپیکٹ ہستے کیت۔ ہمے پیما بارڈر ءِ معاملہ انت۔ اے بارڈر یک ترتیبے ءِ سرا کاروبار چلی۔ اے بارڈر ءِ کاروبار ءَ بھی ہمے کاروباری مردم آئی ترتیب ءَ زان، بلکہ من و غفور ہوتے نہ زاناں، مئے سر پر نہ بی۔ گڑا ہما کہ اودا کارائیں، ما آئی مشورہ چہ کار بکنیں۔ ساری ءَ ادا ما گوشتا بارڈر پچ بہ بی، و ما مئے شروع ءَ چہ مئے خواہش ایں، مئے جہد ایں کہ بارڈر پچ بہ بی۔ او ادا تیل ءِ کاروبار بہ بی، ہمیشی ءَ بہ بی کہ ادا دگہ کاروبار نہیں بارڈرانی علاقہ ءَ۔ ہمے ایرانی تیل ءَ مئے لانچ چلگا ہاں۔ ہمے روگن بایدیں ادا بے۔ بلے اگاں اے ادا بے، ہمے مقدار ءَ بے کہ مئے کرا روگن سستا بہ بی۔ ساری ءَ بوتا 300 روپئی روگن ءِ قیمت۔ ہمے شتا انو 1000 روپئی ءَ۔ ما کراچی ءَ بہ بریں، بلے انچو مہ بریں کہ اے مردم بزگ بہ باں۔ او اشانی ہستیں ساری ءَ اگاں گوادر ءَ 300 ءَ بوتا، نوں 1000 روپئی ءَ روگن ایں، گڑا اشیاں چہ گوادر ءِ مخلوق ءَ فائدہ نہ رسی، نقصان رسی۔ او ما ہر وقت کہ احتجاج کتا، شمئے بجلی ءِ معاملہ بوتا، منی جند ہستیں اسلام آباد ءَ بوتا، ما وتی چیمبر آف کامرس ءِ تاجر گپتگ ءَ اودا پریس کانفرنس کتا، پدا وزیر اعظم ءَ ملتگ ءَ ہمے گپا را جتا پدا ٹی وی ءَ انٹرویو داتا، وزیر اعظم ءَ وزیر ءَ را گوشتا، و اللہ ءِ مہربانی ایں اے کہ مئے بجلی ءِ یہ ہوں فیصلہ بوتا، وزیر اعظم ءَ حکم داتا کہ ایران ءَ چہ 100 میگاواٹ گوادر ءَ بہ آئی ءِ کار ہوں دیما شتا و نیشنل گرڈ ءَ چہ مئے کار شروع بوتا، 2 سال ءِ توکا ادا بجلی ءِ مسئلہ بہتر بی۔ 30 کروڑ روپے، بلے ایشی ما کوکار کتا، احتجاج کتا، پدا ٹکیتگ نا۔ ہما طریقہ کار ءَ۔ نو لہذا گپ و باز ءَ، مرچی منی دل گوشی و شمارا تو صبح بنا دینی کہ باز وقت ءَ رند استے منا موقع ملتا کہ من وتی دل ءِ گپاں شمئے گوما درشان بکنی۔ بلے یک و دو تنا معاملہ من گوشی۔ انو بچار پسنی ہاربر ءِ معاملہ ایں۔ ما وتی جہد و کوشش کتا، یک کیسے بوتا کرپشن ءِ، ہمائی وجہ ءَ فنڈ ریلیز نہ بوتگ، 80 کروڑ روپے ایر ایں۔ انو ما وتی حکومت ءَ ما مسئلہ ءِ جند چٹیتا، نو تنا ٹینڈر جنگ لوٹی و کار شروع کنگ لوٹی۔ ما استی حکومت ءَ را گوشی پسنی ہاربر ءِ معاملہ مئے پسنی ءِ مردمانی زند و مرگ ءِ معاملہ ایں۔ تو اشیا بکن۔ او پسنی ءَ کہ یکے رو آ ہڑتال کن، اے گپ ءَ فائدہ نہیں کہ من گٹ، اے گٹ بکن، آ گٹ مکن۔ ہمیں ہاربر ءِ معاملہ ءَ بزوری، آ درسینانا روزگار رسی، اودا کاروبار ءِ جند زیادہ بی، تو معاملہ ءِ جند و حل بی۔ ہمیں پیما جیونی ءِ آپ ءِ معاملہ۔ دو رندا ما جیونی ءِ معاملہ آپ ءِ وتی کاغذ ماغذ بنائینتگاں، ادا چہ راہ داتگاں، جام ءَ را گپ جتا، گوشیک ما کتا و بجٹ ءَ پش کپتا۔ کرونا بوتا، آ ٹائم ءَ من نہ شتگوں۔ آخری رندا منی جند شتا۔ کروڑ کلدار ما مان کنائینتا جیونی آپ ءِ۔ بجٹ ءِ در اتکا 8 کروڑ، زیرو ءِ گار ءِ۔ بدنیتی بوتا۔ ہمے پیما چہ 50 اسکالرشپ بوتگاں چائنیز۔ بے وزیری ءَ 23 مردم ءَ انجینئرنگ ءَ گوادر ڈسٹرکٹ ءَ ایڈمیشن کنائینتا، بے وزیری ءَ مارا ہچ نہ بوتا۔ بلے خضدار ءِ وائس چانسلر ادا اتکا، جام صاحب ءَ نہ کتگا، اے من وت کتگا۔ ادا پروگرام ءَ ادا اتکا، من گوشتا مئے چکاں بزور، گوشی من زوری تو بدے۔ 25 مردم مارا داتا، 23 و ہمودا وانگا۔ 50 اسکالرشپ بوتگاں چائنیزانی، جامع مکتا من کنائینتا، من تنا ہمے کتا کہ ہمے 50 نے توکا 50، 50 گوادر چکاں راہ دے کہ سی پیک ڈسٹرکٹ۔ آ ٹیما یک وزیرے بوتا، بدنیتی، و مئے وزیرانی سنگت بوتا، آئی منی کار داشت۔ اگاں 50 چک مئے بشتے چائنا ءَ سال یا ونتے نے، پدا واپس بیاکے، اے گپ ءَ کجام قیامت اتکگ؟ تہنا تاکہ من نہ کشی، الار نہیں۔ ہمے پیما بازیں کار انچیں مئے دل ءَ لوٹتا، بلے منی جند پارلیمنٹ ءَ نہ بوتا، بلے جام صاحب ءِ مہربانی ما کتگ ءَ۔ بلے ما اے گپ ءَ جت کنیں، ہما مردم کہ در اقتدار ءِ مالکاں، آہاں اے کار اگاں تنیا نہ کتگ انت، نوں مخلوق ءِ موڈ ءَ بچاراں و اے کاراں شروع بکناں۔ اے سیاست یک روچے ءِ کارے نہ انت۔ و اگاں استیں شما کار کنے و مخلوق وت شمارا زوری، بلے یک گپے شمارا من گوشی، ادا پروپیگنڈا ہمیشہ، ادا پروپیگنڈا ہمیشہ کہ وجہ پلانی زر و داں۔ او اے مردماں ہرچ کارے تو مردمانی واسطہ بکنے، مردمانی کار ءَ نہ۔ مرچی شمئے اے جلسہ ءَ اے ثابت کتا، اے 500 و 1000 جنین اتکا، 2000 ءَ چہ گیش مردین ادا نشتگاں۔ مغرب ءَ رند ہوں چہ پسنی ءَ، چہ جیونی ءَ، چہ کلانچ ءَ، چہ گوادر ءِ جند ءِ مردم، ماہیگیر لیڈر ادا نشتگاں، سرئے مردم ادا نشتگاں۔ اشانا یکے ءَ یک روپیے نہ داتا، بلے ما اشانی واسطہ خدمت کتا، مرچی مئے ہمراہ۔ اے گپ ءِ جند بالکل غلط ہے۔ او من شمارا یک گپے گوشیں، ءُ ہمے پیم کہ مرچی شما مئے ہمراہداری کتا، تپر بے دستگا کار نہ کن۔ شما مئے واسطہ مئے ہمراہ مبے، شما وتی جندے چکانی مستقبل واسطہ مئے ہمراہ ببے۔ اگاں شما سمجھے کہ دگہ یکے شمئے خدمت ءَ شری ءَ کت کنگ ءَ نہ انت ءُ ما آئی ءَ بہتر کت کناں، شما مئے ہمراہ ببے۔ انشاءاللہ یک روچے کہ ہمے گوادر ترقی کن، ہمیدا یونیورسٹی ءُ کالج زبردستیں بی، ایشی ءِ روڈ برابر باں ءُ آپ ءِ معاملہ ءُ بجلی ءِ معاملہ نبی۔ اے ملے زر ءِ پورٹ چلی ءُ ایشی ءِ کاروبار شمئے چکانی دستا بی۔ منت وار۔